ملک کوں محفوظ فرما، ملک کوں طاقتور بݨا، جرائم پیشہ لوگوں کوں یا اللہ نشان عبرت بݨا۔ اور اساں سوکڑ دے مظلوم مسلمانیں دے نال، پورے ملک دا قانون مسلمان سوکڑ دے نال ہے۔ یا اللہ، اے سوکڑ دے مظلوم مسلمانیں دی اے ظلم دے اتے اڄ اساں رووݨ آئے ہیں چوک دے اتے۔ یا اللہ، ایں قربانی دے بدلے وچ پورے ملک کوں امن نصیب فرمائے۔ اساں ڈی جی خان توں آئے ہوئے مولانا صاحب، مولانا جمال ناصر صاحب دا شکریہ ادا کریندے ہیں جو ساݙے غم وچ شریک تھئے۔ ساکوں پتہ ہویا، سارے کوں پہلے سر۔ چلو جی، مہربانی مالکا، مہربانی۔ نہیں، انشاءاللہ۔ تہاکوں چاہ سی نہ وڑ۔ انشاءاللہ۔ ڳالھ ہی کوئی نہیں۔ نہیں جی، نہیں، انشاءاللہ۔ انشاءاللہ۔ آمین ثم آمین۔ Thank you, thank you. کریسوں بیٹا، کریسوں پیسے۔ ہک دفعہ ولا صاحب ݙسیسو چا کیا مذاکرات ہے؟ مفتی صاحب، ہک اتری تاں آ ونڄے۔ ݙسو سر۔ انشاءاللہ تعالیٰ ساݙے مین ملزمان 3 ݙینہہ دے اندروں پکڑݨ دا وعدہ کیتا ڳئے اور ایس ایچ او صدر کوں انشاءاللہ تعالیٰ چینج تھیسی ساݙا مطالبہ اور چینج تھی ویسی۔ ہݨ ڈی ایس پی صاحب توں کیا یقین دہانی کروائی ہے؟ ڈی ایس پی صاحب؟ جی ہاں، جی۔ 3 ݙینہہ the time ݙتا۔ 3 ݙینہہ the time ݙتا۔ تے ملزمان کوں گرفتار کرے۔ ٹھیک، ٹھیک۔ ایس ایچ او دی معطلی دا تے 3 ݙینہوار وچ ملزمان دی گرفتاری دی کمٹمنٹ تھی ہے۔ انہیں دی ریکویسٹ تے دھرنا ختم کیتے سے۔ انشاءاللہ اللہ کریسی پہلے پورا مسئلہ تھی۔ السلام علیکم ناظرین۔ جیڑھے دہشت گردی دیاں دفعات ہٹائی ڳئے، اساں سخت ایندی مذمت کریندے ہیں۔ اے وجہ پیش کیتی ڳئی ہے کہ مذہبی معاملات تے دہشت گردی دا اے تھیندے۔ کیا اتھاں مرݨ والے دا خون بلیک آ؟ مذہبی معاملات تے جیڑھا مرے اوندا سرخ ہوندے۔ اساں سخت مذمت کریندے ہیں اے جیڑھے 780 ہٹاوݨ دی۔ السلام علیکم ناظرین، اے ݙیہدے پئے ہو سو سانحہ سوکڑ دے جیڑھے واقعہ تھیا، اوندے اتے سوکڑ دے شہریں آ کے اڄ روڈ بلاک کیتے، روڈ بلاک کیتے رہ ڳئے، 2 گھنٹے روڈ بلاک رہ ڳئے۔ اوندے بعد ڈی ایس پی صاحب آ کے مذاکرات کیتن، انہیں ولا سوکڑ دے شہریں آ کے روڈ کھول ݙتے۔ اساں ولا اے تہاکوں ݙکھیندے کھڑے سے، ایں ٹائم روڈ کھل ڳئے، ایں ٹائم روڈ کھول ݙتا ڳئے۔ اے تساں ݙیہدے پئے ہو سو ایں ٹائم سوکڑ دے رہائشیں احتجاجی دھرنا ختم کر ݙتے۔ انہیں کوں ڈی ایس پی صاحب یقین دہانی کروائی جو تہاݙے ملزمان کوں گرفتار کیتا ویسی اور انہیں کوں قانون دے مطابق سزا ݙتی ویسی۔ ایں ٹائم اے 2 گھنٹے کنے روڈ بلاک ہے، روڈ انہاں دی یقین دہانی نال کھول ݙتا ڳئے۔